السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ وما لهم الا يعذبهم الله وهم يصدون عن المسجد الحرام وما كانوا اولياءه ان اولياؤه الا المتقون ولكن اكثرهم لا يعلمون۔ وما كان صلاتهم عند البيت الا مكاء وتصدية وذوقوا العذاب بما كنتم تكفرون۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ بلوچ راج ءِ مزار بیمیں بچ ءُ شیر پہازیں مات ءُ گہار ءُ چک ءُ اولاد۔ پیسری آیت ءِ تہا ما شما دیست کہ اللہ رب العزت اے مشرکاں ءُ اے کافراں عذاب بداں، بلے دو چیز سبب انت کہ اللہ ءِ عذاب چو پہ ہلو ہلو اشانی سرا ایر نہ کنت۔ یکے تہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ آیانی تہا ہستی ءُ موجودی ءُ دومی استغفار۔ آ وت استغفار ہم کنن بری بری، وتی کمی کوتاہی ءَ وتی دلانی تہا منن ءُ دگہ استغفار کنوک ہست۔ پد فرمان کہ وما لهم الا يعذبهم الله، چونایا آیاں اللہ ءِ عذاب ءَ را وتی گورا کشگ ءُ آرگ ءِ راہ ءُ در درا پچ کرتگ۔ آیانی کرد ءُ گفتار ءُ آیانی نندگ ءُ پادآیگ ہمے پیمین انت کہ اللہ ءِ عذاب آیانی سرا سرٹبول ببیت، آیانا وتی لوپ ءِ تہا بگیرت۔ بلے پرچا؟ آیانی عملاں بچار۔ وما لهم الا يعذبهم الله، چہ پیم بیت پر آیاں کہ اللہ آیانا عذاب مدنت، ہمے حالت ءَ کہ آیانی کار اش انت کہ وهم يصدون عن المسجد الحرام، عن المسجد الحرام، کہ آ مردمانا مسجد حرام ءَ آیگا نیلنت۔ اللہ ءِ لوگ پہ اللہ ءِ مخلوقاں انت، پہ اللہ ءِ بندیاں انت، پہ اللہ ءِ عبادت گزاریں بندیاں انت۔ آ کہ اللہ ءِ عبادت گزاراں، آیان اے بیت اللہ ءِ نزیک ءَ ءُ اے بیت اللہ ءِ حویل ءَ جاگہ انت۔ وما كانوا اولياءه، بلکہ اشانا گوں بیت اللہ ءُ گوں بیت اللہ ءِ رب ءَ ہچ پیمیں گرہنے ءُ ہچ پیمیں تعلقے نیست۔ اللہ ءِ بندگی ءَ نہ کننت ءُ اللہ ءِ بیت کہ اللہ ءِ وحدانیت ءِ نشانی ءَ، آرا آیاں بت مان کرتگ۔ اے بیت اللہ ءِ، اللہ ءِ بندگی ءِ حقدار ءُ آئی ہمراہ تقوادار انت۔ ان اولیاؤه الا المتقون۔ اللہ ءِ ہمراہ، اللہ ءِ عظمت ءُ بزرگواری ءَ قبول کنوک ءُ وترا گوں اللہ ءِ رحمتاں نزیک کنوک آ تقوادار انت ءُ ہما حقدار انت کہ اے بیت اللہ ءِ پچ ءُ بند کنگ ءِ اختیار ہمایانی دست انت۔ ولكن اكثرهم لا يعلمون۔ بلے خبر اش انت کہ اے مشرکانی ءُ کافرانی گیشتری بہر ہما مردماں کہ آ اے چیز ءَ نہ زانت۔ چو بزاں اللہ ءِ عذاب پر آیاں اگر بیت ءُ حق کہ بیت کہ بیت اللہ کہ اللہ ءِ بندیانی ءُ اللہ ءِ عبادت گزاریں بندیانی بنجاہ ءُ مرکزیں، آیانا اود جاگہ نے۔ حتیٰ کہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ مکہ مکرمہ ءُ قریش دلیں، چہ اسلام ءَ پیسر، چہ نبوت ءَ پیسر جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہر مکہ ءِ باشندہ ءِ دل ءِ درکگ انت۔ اسلام ءَ رند محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہم وش نہ بہ کہ بیت بیت اللہ ءِ پیشدر ءَ ءُ بیت اللہ ءِ میدان ءَ بیا تو نماز بوانی، بیا تو اللہ ءِ کلام ءَ تلاوت بکن، مردمانا پنتے و نصیحتے بکن۔ اے و آیانی اے حال ایں کہ حق ایں کہ پر آیاں عذاب بی۔ و دومی خبر، بیت اللہ کہ رونت، اود چی کن؟ وما كان صلاتهم عند البيت إلا مكاء وتصدية۔ بیت اللہ کہ رونت، اودا آیانی عمل اشی کہ اودا شینزارنت۔ ہمے شینزارگ و شوکارگ ہم پر آیاں یک عبادتے بزاں وتی مانا۔ و آیانی دومی عبادت چاپے جنگ انت، دست پہ دست چاپ و درکڑ۔ جاہے کہ اودا انسان اللہ ءِ دربارا سرا پہ زمینا بجنت و چہ اللہ بلوٹیت و چہ اللہ وتی دنیا و آخرت ءِ اڑاں گیشینگ ءِ فریاد و زاری بکنت، ہمودا اے رونت چاپ و درکڑ کننت و شوکارگ و شینزارگ آیانی اودا۔ گڑا فرمانے کہ وقتی کہ شمئے اے عمل و اے عادتاں، فذوقوا العذاب، گڑا بیا اللہ ءِ عذاب ءِ تام تیار برت، یک تامے چہ اللہ ءِ عذاب و اللہ ءِ گرفتا بچش۔ گڑا اللہ رب العزت ءَ ہمے عملانا سبب کرت کہ وقتی کہ آ پہ جنگا درہتاں، اللہ رب العزت ءَ آیانا عذاب ءِ تام اے پیم چاشینت کہ آیانی ڈلگترینانی اول طبقہ بدر ءِ میدان ءِ تہا زہمانی لنکہ بوت۔ و دومی درجہ ءَ آیانی ہرچی کہ سردار و نواب و نوابزادہ و میر و معتبر اتاں، آ درہا ہمے بزگیں گریبکیں مسلمانانی دست ءَ گرگ و بندگ و رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ خدمت ءَ پیش۔ اے اللہ ءِ عذاب انت۔ فرمانے کہ فذوقوا العذاب بما کنتم تکفرون۔ شما ہما کفرے کہ گچین کرتا، ہما کفر ءِ وجہ اللہ ءِ عذاب ءِ تاما بچش۔ گڑا ہمے بوت کہ اللہ رب العزت ءَ آیانا چہ ہمدا عذاب دیاں شروع کو، کم بوان بوتاں، گران بندن تاکہ فتح مکہ ءَ آخریانی کار ہم خلاص۔ کسے کہ شد اے درمیان ءَ جنگانی تہا کشگ بوت، جہنمی بوت۔ کسے ءَ را کہ اللہ ءَ زندگی نصیب کرت، آیانا ایمان ءِ دولت نصیب بوت۔ تو مطلب اش انت کہ اگر اللہ ءِ عذاب نئے، پہ ہمے خاطر نئے کہ تئیں رسول موجود ہے و پہ ہمے خاطر کہ استغفار کنوک ہست۔ و دومی حقیقت ءَ آیانی وتی جند ءِ صورتحال ہمش انت کہ باید اللہ ءِ عذاب آیانی سرا بیت۔ گوں ہمے دانکاں مرچی دیوان فرصت آسر بوت۔ اللہ رب العزت کوتاہیاں درگوز کنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔